ኣብ ትግራይ ዝወሃብ ኣገልግሎት ፓስፖርት ንግዜ ተቋሪጹ ከም ዘሎ ቤት ጽሕፈት ኢሚግሬሽንን ዜግነትን ኣፍሊጦም ውሳነ መረጻ ቦርድ ኢትዮጵያ ብላዕለዋይ ቤት ፍርዲ ተኣጊዱ ይኹን እምበር ህወሓት ኣብ ትግራይ ካብ ዕለት 20 ለካቲት 2018 ዓ.ም ጀሚሩ ኣገዳዲ ሰልፊ ክካየድ ትእዛዝ ኣውሪዱ ኣሎ። ምዕራብ ትግራይ ዕላው ዝኾነ ሽንሸና መሬት ሓደሽቲ ሰፈርቲ ተጀሚሩ ንነዊሕ ዓመታት ኣብ ኤርትራ ብምስጢር ሰራዊት ከሰልጥን ዝጸንሐ ጀነራል ሓዱሽ ኣዛዚ ሓይሊ ኣየር ኮይኑ ተመዚዙ ኣሎ። ሰላም ጫና ሃበልና ቤተሰብ ኩሉ ሚድያ ሰዓት زحزنا محابريتات بقند نطبታት فلمنايم نسناي مكتالكم بخبر بمعدام ناب زرزرو مبيلنا ኣብ ትግራይ ዝወሃብ ኣገልግሎት ፓስፖርት ንግዜ ተቋሪጹ ከም ዘሎ ቤት ጽሕፈት ኢሚግሬሽንን ዜግነትን ኣፍሊጦም ቤት ጽሕፈት ኢሚግሬሽንን ዜግነትን ከም ዘሓበሮ እቲ ኣገልግሎት ንግዜ ጠጠው ዝበለሉ ምኽንያት ንዘሎ ሰራርሓታት ንምስላጥን ዘድልዩ ምድለዋት ንምዝዛምን ምዃኑ ብምግላጽ ብመሰረት ዝሓድሽ መምርሒ ቅድሚ ሕዚ ተመዝጊቦም ቆጸራ ሒዞም ዝጽበዩ ዝነበሩ ዓማዊል ናብቲ ቤት ጽሕፈት በኣካል ብምኻድ ክደኽሙ ከም ዘይብሎም ሓቢሩ ኣሎ። እቲ ትካል ወሲኹ ከም ዝሓበሮ ኣገልግሎት ዳግም ዝጅመረሉ ግዜ ምስ በጽሐ ነፍሲ ወከፍ ዓማዊል بمنجد استمزجوا لقطر سلكي بحاطير صحف ملغتي SMS كلا أقليهم سلازي تقلقلت توقعوا ملغتي كساب زبطحهم بتعقستي كتبوي حبير الله بزقات أمزي تتقيمهم باسبورت كنا قلات فولكمينا بمبال استفلالي كفليتات زحاتو زحقان دلالة كلو سلازخلو حقاو كالي منقد كمزيلة ترديخهم كابتو سخوتان مجبربارن كتنقغو نتحساس بيلهم بخالي وقن تتابقن استولد مناتو تاناتن لالحاد معالتي بزوسدن بركز بولسوم ياستساتفلن متباحتي بعوت منقد تفلالين اتنتانات بكتماخ سومك قدمي كلتا عمت برسنت تابقن استولدا مناتو هيابن وهبتانين تنكلت تلاقيبن استولدا مناتو عب أمريكا بستقبرلن عوت متبحتي كفلاليا كان بزخالات فليت الله اتمتبحتي بسولس 24 لكاتيت 20 شديشن جمير كساب ربع بزغط مسرح حكمنا كم استخايده كاب تقراينا بحقر أمريكا كيدن زحكم على عدل كاب زماتشاتو واحدة بروفيسور ملقيتا قبرز قابير قاليت الله عبزوان كنتات عنان عبتو بقدر كم زلب بمحبار توسخ كتتلن حكمنا يقبرلن مهلاو تزاريبهم قدمي استوسن وارح حكمنا مركب ناب أمريكا كم زخدا استنقرلن اتن مناتو كلتا جزا كبرت حكمنا ومتوحتي كم استقبرلن تقاليت منباري فلتيوم بروفيسور ملقيتا كم زبالو حزيه يابن وهبتون عبتو كنتات عنا يركبا عبزمت مقابت كلتا عمت لداتن كخبرايان لهم صدراتن اتعناتون ازقابير مسجن صولت كلنا سمعوتن اب حادث تابقن زنبراه يابن وهبتن بتعوت متوحتي بسلام تفلالين كلتا خوينا نلوا ازقابير مسجن بمفال تحقواسهم على فيسبوك قليتهم عليهم وسانا مرتع بورد إثيوبيا بالعلوي بيت فرد تأجيدهم يخون برح وحات عب تقرأي كاب على عسرة كاتيت كلتها شنعصر شومتن عم تمر الجميرة أجداد سلفي كيرت إزاز وريد الله إذن أجد وسانا استمحلالف بايت جيتها تورد دازم راح ديمقراطية وسمرة تقرأي مرتع بورد إثيوبيا بزغربة كس مسرة مخاني تجليتهم عب كرما معلتات بهرام مرتع بورد إثيوبيا بكل لهم من قصة محران كل لهم من قصة تقرأي أكر آخرتي بزولهم ناي مرتع بوتات كاب جزاهم من محضر تقرأي وتأي تسوى عنهم من قصة فيدرال كوخانو ببيت مغرب فيدريشن توسين يلو بزوج حبريتها سعيبو ديمقراطية وسمرة تقرأي نمرت أبورد إثيوبيا دحر مخصاصو تي نايمرت أبورد وسنة نجزيو بالعلوي بيت فردي تأجيد ختصنح بفتح بهر حق غصري 154 مسرت إزاز محلالي فلام يخون برحوحات عب تقرأي كاب على 10 لكاتي تكلتشن 10 شومتر عم تمر الجميرو أجداد سلفي كيد إزاز وريد الله أب مقلة حويسا بكالوت كتمات تقرأي زلوا كافترياتات كالوت ناي نقد تكالاتن كعطو دمات إزاز محلالي فلا صباح 10 لكاتيت كلتشن 10 شومتر عم تمرت بود بحوحات استتوع تقام سلفي نايت أبياتات تا محضرتن سوانا كافترياتاتن كالوت تكالاتن بمزار كعطوان آبت تقام سلفي كساتفن تزي ترخيب مسقم تخصر مخانن كامز قولت فلفلات كل ميدا حبيرام اتي سقم تنتقراي زي محضر زولو من محضر زي كونس بود بحوحات استتوع بمخانن كاب تقام تودباتن كالوت تقارون نقفيتان تقام ونبات حلام بود بحوحات تسوع تقام سلفي بابالات كالوت تودبات تقراي ونتنت جيم تقام سلفي كتسوع عن تخينون بمنق
መንግስት እምበር ከመይ ሓደ ውድብ ህዝቢ ተቃውሞ ክወፅእ ከገድድ ይኽእል ዝብል ሕቶ ዘበግሱ ዘለው እዞም ተጋሩ ሓደ ውድብ ኣብ ኣባላቱ ጥራሕ ኣገዳዲ መምርሒ ከውርድ ይኽእል እምበር ኣብ ኣጠቃላሊ ሓፋሽ ህዝቢ ኣገዳዲ ትእዛዝ ከመሓላልፍ ኣይኽእልን ኢሎም ኣሎም። ብተወሳኺ ላዕላውነት ትግራይ ጉዳይ ድራማን ሽርሕን ኣይኮነን ክብል ድማ ምክትል ፕሬዚዳንት ግዚያዊ ምምሕዳር ትግራይን ምክትል ኣቦ እምበር ውድብ ሕወሓት ዝኾነ ኣይተ ኣማኑኤል ሰፋ ንውሳነ ምርጫ ቦርዲ ኢትዮጵያ ብላዕለዋይ ቤት ፍርዲ ፌደራል ክእገድ ምኽኣሉ ኮኒኑ ኣሎ። ኣይተ ኣማኑኤል ነዚ ገለጸ ብኣይተ ጌታቸው ረዳ ዝምራሕ ዲሞክራሲያዊ ስምረት ትግራይ ንምርጫ ቦርዲ ኢትዮጵያ ብዘቕረበ ክስ መሰረት ንውሳነ ምርጫ ቦርዲ ኢትዮጵያ ብላዕለዋይ ቤት ፍርዲ ፌደራል ክእገድ ድሕሪ ምኽኣል እዩ። ዓበይቲ ብሄራዊ ጉዳያት ትግራይ ብሻጥርን ድራማን ናብ ቢሮክራሲን ቤት ፍርዲ እናወሰድካ ናብ ዋጋ ዓዳጋ ምውራድ ኣብ ላዕሊ ህዝቢ ትግራይ ዘስዕቦ ቐጻሊ መዘዝ ከቢድ እዩ። ላዕላውነት ትግራይ ጉዳይ ቤት ፍርዲ ኢትዮጵያ ኣይኮነን ዝበለ ኣይተ ኣማኑኤል ላዕላውነት ትግራይ ጉዳይ ዋጋ ዓዳጋ ኣይኮነን፣ ላዕላውነት ትግራይ ጉዳይ ሪፈረንደም ኣይኮነን፣ ላዕላውነት ትግራይ ጉዳይ ድራማን ሻጥርን ኣይኮነን ክብል ገሊጾም። ካብዚ ብተወሳኺ ኣብ ትግራይ ነዳዲ የለን ተባሂሉ ብወገን ሰብ ስልጣን ሕወሓት ኮነ ግዚያዊ ምምሕዳር ክሲ ኣብ ዝቐርበሉ ዘሎ ወቅቲ ብቤት ምክሪ ፌደሬሽን ኢትዮጵያ ተወሲኑ ብምርጫ ቦርዲ ዝወፀ መግለፂ ዝቃወም ሰልፊ ተሽከርከርቲ ኣብ ከተማ ሽረ እንዳስላሴ ተኻይደሎ። እቲ ሰልፊ ሰብ ዋና ተሽከርከርቲ ሓዊሱ መላእ ነበርቲ ከተማ ሽረ እንዳስላሴ ዝተሳተፍሉ ምዃኑ ዝተገለጸ እንትኾን ትግራይ ብምቁራስን ህዝባ ብምብትታንን ትግራይ ትበሃል ዓዲ ንኸይትህሉ ዝፍጸም ዘሎ ገበን ቀይሕ መስመር ምዃኑ ዝቃወም ሰልፊ ተባሂሉ ኣሎ። እቶም ሰልፈኛታት ውሳነ መንግስቲ ኢትዮጵያ መቐጸልታ ጆኖሳይድ ህዝቢ ትግራይ እዩ፣ ምሕዝነት ትግራይ ንምሓራን ብውዲት ጆኖሳይደራት ኣይናግዓን ዝብሉን ካልኦት ጽሑፋት ብምሓዝ ኣብ ዓበይቲ ጎደናታት እታ ከተማ ብምዝዋር ተቃውሞ ከም ዘስምዕ ዝግለጽ ዘሎ። ምዕራብ ትግራይ ዓላው ዝኾነ ሽንሸና መሬት ሓደሽቲ ሰፈርቲ ተጀሚሮም ኣብ መስመር ሕሙር ኣደባይ ንሓደሽቲ ሰፈርትን ገበትን ኣምሓራ መሬት መስርሕ ገዛ ይዕደል ከም ዘሎ ተፈሊጦም። እቲ ቅድሚ 3 መዓልቲ ጀሚሩ ይወሃብ ዘሎ መሬት መስርሕ ገዛ ካብ ክልል ኣምሓራ ንዝመፁ ሰፈርቲ ምህዳም ምስ ጀመሩ ንምርግጋእ ተባሂሉ ምዕዳል ከም ዝጀመረ ምንጭታት ካብ ሰቲት ሕሙራ ገሊጾም ኣሎም። እቲ ብመስመር ሕሙር ኣደባይ ተጀሚሩ ዘሎ ምዕዳል መሬት ናብ ኩለን ጣብያታት ክትግበር መምርሒ ከም ዝወረደን ዋና ዓላማ ናይዚ ሕዚ ተጀሚሩ ዘሎ ዕድላ መሬት ሰራዊት ትግራይ ንሕሙራ ክቆጻጸር ይኽእል ዝብል ዝውዛዕ ዘሎ ሓበሬታ ስዒቡ ኣብቲ ቦታ ዝነበሩ ገበት ምህዳም ብስጀመሩ ከም ዝኾነ ሓቢሮም። ኣብቲ ከተማ ብሓፈሻ ብምዕራብ ሽሾ ሰራዊት ምክልኻል ሃገር በብመዓልቱ ኣቱ ከም ዘሎን ኣብቲ ነባሪ ከቢድ ፍርሕን ረዓድን ተፈጢሩ ከም ዘሎ እቶም ምንጭታት ወሲኾም ሓቢሮም። እቲ ሕዚ ዝወሃብ ዘሎ መሬት ነቶም ካብ መንበር ገዛ ተጋሩ ሒዞም ዘለዉ እንተይኮነስ ኣብ ገዛ ንዘይጸንሑን ሓደሽቲ ሰፈርትን እዮም። ሰብ ገዛን ሰብ መሬትን ኣሳዲድካ ንልዕሊ 5 ዓመት ኣብ ስቓይን ስደትን ንዘለዉ ክንዲ ናብ መረቦቶም ምምላስ ሰፈርትን ወረርትን እንደገና ሓደሽ መሬት ምዕዳል ሕገ መንግስታውን ኢሰብአውን ምዃኑ ኩሉ ሚድያ ኣመን። ንነዊሕ ዓመታት ኣብ ኤርትራ ብምስጢር ሰራዊት ከሰልጥን ዝጸንሐ ጀነራል ሓዱሽ ኣዛዚ ሓይሊ ኣየር ኮይኑ ተመዚዞም። ሜጀር ጀነራል ዓብዲ ሪሳቅ መሐመድ ሓጂ ብሳጉ ኤርትራ ተባሂሉ ጽዋዕ ሓዱሽ ኣዛዚ ሓይሊ ኣየር ሶማልያ ኮይኑ ተሸይሙ ኣሎ። እዚ ገና ወዲ 40 ዓመት ዘይመለ መንእሰይ መኮነን ብግዜ ፕሬዚዳንት ፊርማጆ ኣብ ኤርትራ ወይ ድማ ሳዋ ተዓሊም ይወስዱ ንዝነበሩ ኣሳት 10,000 ሰላማውያን ወተሃደራት ዝመርሐን ቋንቋ ትግርኛ ፀቢቑ ዝመልኽን ተባሂሉ። ጀነራል ዓብዲ ሪሳቅ መሐመድ ሓጂ ኣብ ዝዋን 8 ሄሊኮፕተራትን 4 ነፈርቲ ወገን ጥራይ ዝውንን ሓይሊ ኣየር ይመርሕ እኳ እንተሃሎ ሶማልያ ካብ ኬንያ ጄፍ 17 ዝዓይነተን ተዋጋእቲ ነፈርትን ምዕዳግ ውዕል ስለ ዝፈረመት ኣብ ዝቕፅሉ ዓመታት ሓይሊ ኣየራ ሓደ ካብቶም ዝሓየሉ ኣብ ኣፍሪካ ክኸውን ተፅቢት ይግበረሎም። ሶማልያ ቅድሚ ውድቀት ስርዓት ዝያድ ባረ ልዕሊ 7 ተዋጋእቲ ነፈርቲ ብምውናን ካብ ግብፂ ቀፂላ ኣብ ኣፍሪካ ዝዓበየ ሓይሊ ኣየር ዝነበረ ሃገር መንባራ ይፍለጥ እዩ። እዚ ከም ዘሎ ኮይኑ ብእስራኤል ከም ናፃን ላዕላዊትን ሃገር ኣፍልጦ ዝረኸበት ሶማሊላንድ ፈላማ ኣምባሳደር ሸይማላ። ካብዚ ተወሳኺ ፕሬዚዳንት ሶማሊላንድ ናብ እስራኤል ምብጻሕ ከካይድ እዮም። እቲ ስጉምቲ ነቲ ምስ እስራኤል ዘለዎ ወግዓዊ ዲፕሎማስያዊ ዝምድና መሰረት ዘንጽፍ ምዃኑ መንግስታዊ ማዕኸን ዜና ሶማሊላንድ ገሊጾም። ወሃብ ቃል እታ በዓላ ናጽነታ ዝኣወጀት ርእሰ ምምሕዳር ሁሴን ዓደን ዒገ እቲ ብፕሬዚዳንት ዓብድራሕማን መሐመድ ዓብደላሒ ኢሮ ዝተወሰነ ምምዛዝ ናይቲ ኣምባሳደር ኣረጋጊጾላ። ነዚ ታሪኻዊ መዝነት ዝተቐበለ ዲፕሎማሰኛ ዕሙር ሓጂ መሐሙድ ዝተባሃለ ምዃኑ እውን እቲ ወሃብ ቃል ጠቒሶም። እቲ ኣምባሳደር ክብረት ስልጣን መሰላትን ሓላፍነታትን ናይቲ ቦታ ክህልዎ ክብል ዒገ ተዛሪቦላ። እቲ ስጉምቲ ዒሮ ናብ እስራኤል ፈላሚ ወግዓዊ ምብጻሕ ከካይድ ትፅቢት ኣብ ዝግበረሉ እዋን ተወሲዱ ዘሎ። ኣብቲ ሃገር ምስ ኣተወ ንኤምባሲ ሶማሊላንድ መሪቑ ብምኽፋት ኣካል ናይቲ ብመንጎኝነት ኣሜሪካ ዝተበፅሐ ስምምዕ አብርሃም ንምዃኑ ክፍርም እዮም። ኣብ 2020 ዝተፈረመ ስምምዕ አብርሃም ኣኮርድስ ኣብ መንጎ እስራኤልን ሓያሎ ሃገራት ዓረብን ዝተበፅሐ ኮይኑ እስራኤል ምስተን ካብ እቲ ምስረት ኣትሒዛ ፍሉጦ ሂበና ዘይፈልጣ ሃገራት ዓረብ ዲፕሎማስያዊ ዝምድና ክትምስረት
ዘኽላይ بمسارات اتياب قدماي ابر سلطان ترامب استفرم سممع حبرات امرات عرب بحرين سودان موروكون دبلوماسياو زمدنا مسريتن يركبا اب 1991 كاب عباي سوماليا كم استفنجلت زاوجت سوماليلاند وسار اسرائيل عبي بري عالم لخاو فلوطو كخفتلا تسفا غيرالا بتوسخ بريزيدانت سوماليلاند ناب اسرائيل مبصح كايدم بريزيدانت سوماليلاند عبد الرحمن محمد عبد الله اب مودا تورح مغابيت ناب اسرائيل وقعو عدد كايد تصبيت كم زغبر غلص بصبات ملخيتهم علوم ازم بصح اسرائيل ب 26 تحساس 2025 نسوماليلاند كم لالاوي هاجر فلاماي وقعو فلوطو مهابا سيبي توطين زلام سوماليلاند كاب امريكاونا فلوطن مركب تصعر كم زلاي زغلص ابز حلفه سومن كادر حسين عبدي سبحانه منيستر نماخن زينا اجانس فرانس بريس ابز هابو مغلصي سوماليلاند امريكان غله معدناو صغاتات سوماليلاند كتقمولن وتهدرو معسكر كتانصن كتفقدلا مخانا انفيتنيريم ازد ما اكال نايت سفي حغراو افلوطن مركب تجبر زلا وفر مخان يغلص سوماليا غنانت اسرائيل مس سوماليلاند تجبر زلا صمدو بتريات تخوننا منيستر غدات وص اسرائيل اورح طرينا بهارغيسا دحر مبصحو سمزي مقادشو نتعدت زي حغاو مغاس لالاوندت سوماليا كبلو كمز غلصو ذكريم فتواتنا كبراتن بيتسب بكل ميديا الساعات زحزنا محبريتاتات نتوم كتكتاتلوم زصنحكم يمسلو نيرم نسنا مكتالكم بمسغان نابزغصل بخالوت حبريتاتات كسام الراخب نمدلواتنا لايك شير نميديانا سبسكرايب بمغبار بيتسب بكل ميديا خونم